اي الله جي نالي تي امي. امان سڄي رات ستو ئي نه آهيان، بکايل پيٽ آهيان، ڏئي وڃ نالي الله جي تي وڏي. تنهنجي ٻچڙن جو خير هجي امان، رات ربي ڪبي ننڊ. ڏئي وڃ نالي الله جي امي. الله تنهنجو خير ڪري، سر بخت جو ڏي ڪو خير، بکايل آهيان رات جو. ناني ڏي الله جي نالي تي. امي وڏيري ڏئي وڃ نالي الله جي تي. گهر به خالي لڳي ٿو، صفا وڏيري اڪيلي بيٺي آ. وڏيري بکايل آهيان، رات جو اجاڳيل به آهيان. ڏئي وڃ نالي الله جي. ڪو اٽڙو ڪو چانور ڪو ڏار پيا بابا نه ڏي ڪو خيرڙو ابا فقير کي. نه فقير آن تون؟ ها با فقير آن ڇو ڀلا مان توکي گاڙين لڳان ٿو ڇا؟ نه لڳين ته فقير ٿو مون کي پنانگو فقير لڳين ٿو بهرحال هيٺ دروازو کڙڪائبو آ در تي بيهبو آ بس گهر ۾ اندر اچي چئيندو ڏي ڙي ابا. ابا هي اهو دور ناهي رهيو نه هاڻي بس دروازو بروازو کڙڪائيندو ناهيان. ڊائريڪٽ چڙهي ويندو آهي، چوندو دروازو کڙڪاء نه، پوء وري چوندا آهن اٽو ڪونهي، فقير معاف ڪر، موٽي وڃ، ان جي ڪري بس هاڻي اٽو به پيو آهي، مان وري مان ڏسان ٿو. اڇا. اهو اٽو پيو آهي. معنيٰ پروفيشنل فقير هو، دروازو نه کڙڪائيندا هئا، ڊائريڪٽ هليا ايندا هئا، ڄڻ توهان جي پيء جو گهر آهي. ڊائريڪٽ ايندا هئا، ڀائي ايترو ڇو ٿو ڪرين يار. نه ته ملڪ هو. باقي ڀائي ڇا هوندو. اڙي بابا پوء دروازو ته کڙڪائبو آهي نه، بس ڇا ڳالهه آهي، اسان تنهنجا ڪو مائٽ هون ڇا يا اسان به پنندا هون. اسان پوء چوندا هئا نه مان به ڪيم ان جي ڪري معنيٰ هاڻي ڏس نه ڏسان ها ته تون چئين ها نه مان به ڪر هاڻي وٽي وٽي نه پيو ها نه يار مان کي صفا سادو ملنگ لڳي ٿو واقعي فقير آن دعا ڪر ته مان کي نوڪري به ملي وڃي. الله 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 هه هه ملي وئي. اچ اٽو ڏي اچ اٽو ڏي. بس ائين سمجهه ته بس هي ٻيڙا پار ٿي. ٿانو ڌو تون ڪاڏي تڪي نه ته پٽي ٿي وڃي. اچ بابا هل بابا هل. ها ڀلو خير ٿي ڪيان نه. بنا دروازو کڙڪائي گهر ۾ گهري ٿا اچو فقير ملڪ. دروازو کڙڪايو نه ته فقيرو. نڀاڳو ڪنهن جاء جو اي فقير. الله وارا هو اسان درويش آهون. اڙي بابا سڃاڻيو اڄ جي فقيرن کي. هي فقير نه اٿو، هي ملنگ نه اٿو، هي بدمعاش اٿو. ڪڏهن ٿانو چورائي ٿا وڃن، ڪڏهن ڪڪڙيون، ڪڏهن ننڍڙا ٻار کڻي ٿا وڃن. انهن فقيرن جو خيال ڪيو. تون وري ڏت ٿي پٽي ڏي. دروازو بند نه ڪندينء؟ فقير. جلدي هاڻ جلدي ناشتو کڻي آ جلدي.